ادا بچل، هل ته هلون، اسڪول جو وقت ٿي ويو آهي، ٻيلي گهنڊ لڳڻ وارو آهي. ڀائو، تون ڀلي وڃ اسڪول. مون کي تنظيم جي ڀوتارن جو چوڻ آهي ته ايندڙ اربع جي ڏينهن پريس ڪلب ڪراچي آڏو ڌرڻو هڻڻو آهي، ماڻهو گڏ ڪرڻا آهن، سو مان ڪونه ٿو هلان، تون وڃين ته ڀلي وڃ. ادا، ڇو ٿو اسڪول مان غير حاضر رهين ۽ پگهار ڪٽائين؟ ماڻهو ته اسڪول بند ڪرڻ کان پوء به هٿ ڪري سگهين ٿو. ڀائو، ڪير ڪٽيندو منهنجي پگهار؟ اهو هيڊ ماستر منهنجي ڪري ته هتي هيڊ ماستر لڳو پيو آهي. انهي جي ڪهڙي مجال آهي جو منهنجي پگهار ڪٽي؟ اي ادا بچل، ٺيڪ آهي، ان جي مجال نه ئي هجي، ڇو ته تون يونٽ انچارج آهين. پر ٻيلي، پنهنجو ضمير به ڪا ڳالهه آهي. پنهنجي ڳوٺ جا ٻچا پڙهائڻ به ته پنهنجي فرض ۾ شامل آهي ٻيلي. هل ته هلون ۽ پنهنجي ٻارن کي پڙهائي اچون ۽ پوء تون ڀلي ڌرڻي لاء ماڻهو تيار ڪر. اي سائين خدن، بابا تون وڃي پنهنجو ڪم ڪر. توکي ڪهڙي خبر ته هاڻي استادن جون تنظيمون ڪيتريون مضبوط ٿي ويون آهن. خود تعليم جو وزير به اسان جي خوشامد ٿو ڪرئي، خوشامد! اها توکي خبر هجڻ کپي. ۽ ها، اسان جي تنظيم زنده باد، اسان جا اڳواڻ به زنده باد!